اے جی شہر کول پاݨی پھر کے فلڈ والا واپس آندا پئے ولا کھدو۔ اے حالات ہن جی، ساݙے نال کوئی اس والا معاملہ کیتا ونڄے، ساکوں کوئی ٻیڑیاں ݙتیاں ونڄن تاکہ اساں بچاں کوں سیف کنی کڈھ ونڄوں۔ باقی تاں ہݨ حالات ٻہوں سخت خراب ہن، گھر شہر تاں بچے ہی کونی کوئی، گھر تاں سارے ڈھاندے ویندن، سارے شہر توں پاݨی ویندا پئے۔ جی، اے ہک بری خبر اے ہے کہ ساݙا ہک مال نال بندہ ٹپدا ہئی، شہر کول شودا مال کوں کڈھیندا ہئی، او مال سمیت لڑھ ڳیا۔ اوں شودے دا کوئی پتہ کونی ݙیکھا، اوں شودے نال کے بݨسی۔ ڳبھرو ہئی، تقریباً 22، 23 سالاں دی عمر دا چھوکرا ہئی۔ اے حالات ہن صاحب سارے، ساݙے نال شفقت کیتی ونڄے، ساݙو ٻیڑیاں یا کوئی ایویں ترتیب بݨائی ونڄے تاکہ انسان بچ ونڄن۔